نوکتریں ہال، صدر مملکت آصف علی زرداری ءَ سہیں صوبہانی گورنر ءِ واستہ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ رستگیں نامانی منظوری داتگ۔ بنشون ءِ ردا جعفر خان مندوخیل بلوچستان ءِ گورنر تعینات کنگ بوتگ۔ ہمے وڑا صدر پاکستان ءِ منظوری ءَ پد پیپلز پارٹی ءِ راہشون فیصل کریم کنڈی خیبر پختونخوا ءِ گورنر ایر کنگ بوتگ۔ صدر مملکت ءَ مسلم لیگ نون ءِ راہشون سردار سلیم حیدر پنجاب ءِ گورنر مقرر کتگ۔ زانگ بہ بیت کہ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ، خیبر پختونخوا ناشرکاری ءِ آماچ اِنت، امن ءُ ایمنی ءِ جاورحال اولین ترجیح بیت۔ فیصل کریم کنڈی ءَ گوشتگ، کوشست کناں کہ فنڈ برسنت ءُ صوبہ دیمروی بکاں ءُ سروزیر کے پی کے ءَ ہوار کوآرڈینیشن ءَ چہ جیڑہاں گیش گیوار کنیں۔ نوکتریں ہال، صدر مملکت آصف علی زرداری ءَ سہیں صوبہانی گورنر ءِ واستہ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ رستگیں نامانی منظوری داتگ۔ بنشون ءِ ردا جعفر خان مندوخیل بلوچستان ءِ گورنر تعینات کنگ بوتگ۔ ہمے وڑا صدر پاکستان ءِ منظوری ءَ پد پیپلز پارٹی ءِ راہشون فیصل کریم کنڈی خیبر پختونخوا ءِ گورنر ایر کنگ بوتگ۔ صدر مملکت ءَ مسلم لیگ نون ءِ راہشون سردار سلیم حیدر پنجاب ءِ گورنر مقرر کتگ۔ زانگ بہ بیت کہ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ، خیبر پختونخوا ناشرکاری ءِ آماچ اِنت، امن ءُ ایمنی ءِ جاورحال اولین ترجیح بیت۔ فیصل کریم کنڈی ءَ گوشتگ، کوشست کناں کہ فنڈ برسنت ءُ صوبہ دیمروی بکاں ءُ سروزیر کے پی کے ءَ ہوار کوآرڈینیشن ءَ چہ جیڑہاں گیش گیوار کنیں۔